السلام علیکم، میں ارسلان سوسا، تکی اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ فیر تساں نی خدمت وچ اک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج اساں موجود ہاں ڈڈیال نی جیڑی سبھا توں ٹاپ نی پہاڑی ہے، اس نے اپر موجود ہاں۔ تے تساں تکی سکنے کہ ماشاءاللہ اک بہت بڑی ٹینکی ہے پانیاں نی۔ اج توں کچھ عرصہ پہلے اس ٹینکی نی حالات ہی کونی سن، یعنی کہ جگہوں جگہوں لیک کرنی سی، تے اس توں علاوہ اس نے اندر صفائی کونی سی۔ تے اے ماشاءاللہ کچھ ہفتے پہلے اس نی دوبارہ مرمت کیتی گئی ہے، تے نال اس نی اندروں صفائی وی انہاں کیتی ہے۔ تے باقی جیڑا اس نا سائیڈ اپر آر پار نا جیڑا ایریا وی، او وی ماشاءاللہ اس کی زبردست کری گئے نے۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے جیڑا اساں چینل اپر نویں ہو، اس چینل کی سبسکرائب کریو، جیڑا بیل نا آئیکن اس کی لازمی پریس کرو، تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ جیڑی ٹینکی ہے اساں تساں کی اپروں وی دسنے آں، تے اس توں علاوہ جیڑے اس نے سائیڈ اپر اک دو کمرے وغیرہ بنائے نے، اور جیڑی اس نے سائیڈ اپر جیڑی سیٹنگ وغیرہ کیتی نے، او وی اساں تساں کی دسنے آں۔ اے تساں تھلے تکی سکنے ہو ماشاءاللہ کہ وال وغیرہ لگے ہوئے نے۔ پہلے انہاں نے حالات ہی کونی سن، تے ہن ماشاءاللہ کہنا واسطے جیڑی انتظامیہ ہے، انہاں کہنا واسطے اس نی بڑی ماشاءاللہ مرمت کیتی ہے، جس نی وجہ چوں اے کافی چینجنگ ہوئی گئی ہے۔ تے سامنے ذرا تساں ماری سکنے جیڑا اے ٹینکی ہے، اے پورے ڈڈیال وچ پانی سپلائی کرنی ہے۔ تے ٹینکی وی ماشاءاللہ کافی بڑی ہے۔ ہن اساں مزید اگے اگے جلنے۔ اس توں علاوہ اے تساں تکی سکنے ہو کہ اتھے کمرے وغیرہ بنائے ہوئے نے، یعنی کہ ہن اے نہیں پتہ کہ اگے مستقبل کیا کرسن، لیکن اے سنتا سی کہ جیڑے اتھے کوئی ملازم نے اس نے پانیاں نے، واٹر سپلائی نے، انہاں واسطے کوئی کمرے وغیرہ بنائے گئے نے۔ تے باقی تساں تکی سکنے ہو اس سائیڈ سے جی ذرا ولی صاحب، تساں تکی سکنے ہو کہ پہلے اس جگہ نی حالات ہی کونی سی، تے اے ہن ماشاءاللہ ترقی ہوئی ہے تے کافی انہاں چینجنگ وغیرہ کیتی ہے۔ ہن اساں اپر جلنے آں تے اپر تساں کی دسنے آں کہ اپر ٹینکی نی کیا صورت حال ہے۔ تے ادھر اچھو ذرا ولی صاحب، اے جیڑی سیڑھی ہے جناب، اے سیڑھی پہلے ہلنی ہونی سی، یعنی کافی خطرناک سی۔ ہن اس کی تھلیوں مضبوط کیتا نے، تھلے مارو ذرا کیمرہ ادھر۔ اے اس کی مضبوط کیتا نے تے جس نی وجہ چوں ہن کافی زبردست ہوئی گئی۔ ہن اساں اپر جلنے آں تے باقی اساں اپر جلی تے ڈڈیال نا وی نظارہ دسنے آں۔ اے جی اساں ماشاءاللہ بالکل جیڑی ٹینکی نا ٹاپ اپر آئی گیا۔ تے ہن اساں تساں کی دسنے آں پورے ڈڈیال نا نظارہ۔ تے اس توں علاوہ باقی تساں تکی سکنے کہ ٹینکی نے اپر ماشاءاللہ کافی صفائی رکھی ہے۔ پہلے یعنی کہ بہت زیادہ گند سی۔ ہن اساں ذرا ولی صاحب صحیح دسنے آں کہ اس ٹائم ٹینکی نی کیا صورت حال ہے۔ کافی ماشاءاللہ چینجنگ ہوئی گئی ہے۔ تے اس توں علاوہ نال تساں کی اساں دسنے آں پورا ڈڈیال نا جیڑا ویو ہے ادھروں ماشاءاللہ کافی لوگ اتھا اچھنے پھرنے واسطے، کیاں کہ اساں اس توں پہلے کافی ویڈیو بنائی گئے اس جگہ نی۔ تے روڈ وی ماشاءاللہ کافی بنی گئی پکی، کیاں کہ اج روزہ ہے جناب، چوتھا روزہ ہے۔ تے سوچیا کہ چلو تساں کی نال جیڑی ٹینکی ہے اس نے بارے دسیا جائے، کیاں کہ جدوں ٹینکی اس نی مرمت کیتی سی، اساں ویڈیو کونی بنائی سی، تے میں سوچیا کہ اج تساں کی اپڈیٹ کری اوڑاں، کیاں کہ ماشاءاللہ پورے ڈڈیال وچ جیڑا پانی جائی رہیا، بالکل صاف ستھرا پانی جائی رہیا، کیاں کہ ٹینکی نی صفائی ہوئی ہے۔ اندروں پورا جیڑا سسٹم ہے، ذرا پولیس مارو ادھر، اے اس نا ڈھکنا ہے، ڈھکنا اساں چانے آں۔ تے اے تکو، اے پوری ساری جگہ پلستر ہوئی ہے، تے بالکل پانی صاف ستھرا ہے۔ تے پہلے یعنی کہ اتنی کوئی خاص اندروں پلستر نہیں ہوئی سی، تے کافی لیک وی کرنی سی۔ تے ہن اے ہے کہ انہاں اس کی پلستر کیتا ہوا ہے، کافی کچھ دن پانی بند وی رہیا ہے۔ پانی بند رہنے نی وجہ اے سی کہ اس ٹینکی کی انہاں مطلب کہ مرمت کیتا ہے۔ تے ہن ماشاءاللہ ہے کہ صاف ستھرا پانی ہے، تے ٹینکی وی ماشاءاللہ خوبصورت ہوئی گئی ہے۔ تے اس توں علاوہ باقی تساں مارو ذرا کیمرہ ادھر، اے تکو جی لوکاں نیاں کنکاں وغیرہ، فصلاں وغیرہ، جیڑا ٹائم ہے اس ٹائم لوک کٹنے پے۔ تے باقی ڈیم نا پانی کافی لہی گیا۔ انشاءاللہ اگے اساں ویڈیو بنانی ہے افطاری نی ڈیم اپر، تے او وی اساں تساں کی انشاءاللہ اپڈیٹ دیساں ڈیم نے حوالے نال کہ پانی کتنا چڑھیا، کتنا لتھیا، انشاءاللہ اساں اتھے شکار وی کرنا ہے۔ تے اے سی اساں نی اج نی ویڈیو، اگر تساں ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ انشاءاللہ اک نئی ویڈیو کنی فیر حاضر ہوساں۔ اللہ حافظ۔